فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام فرمائنت۔ آئی ترو ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اہلیہ ات، حضرت میمونہ رضی اللہ عنہا، وپت اندر۔ بلے فرمان کن کہ اے واب ءَ دراج کشت، حتی انتصف اللیل او قریبا منہ، تاکہ شپ ءِ نیمے اندازہ یا ہما نیمے، شپ ءِ نیمے قریب ءَ، ہمے اندازہ۔ فاستیقظ، آن حضرت صلی اللہ علیہ وسلم چہ واب ءَ پاد آتک کہ یمسح النوم عن وجهه، وتی چہرہ انور ءِ سرا واب ءَ دور کنگ ءَ، یعنی واب ءِ اشارہ دور کنگ ءَ، وتی چہرہ انور ءَ لگاشگ ءَ۔ اے ہم واب ءَ کہ کسے پاد کہ اے مبارکیں عمل ءَ باید انجام بدنت، اے مزنیں برکت داریں عملے، سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ اشی ورند ثم قرأ 10 آیات من آل عمران، آل عمران ءِ 10 آیتی ہم تلاوت فرمائیں۔ ثم قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم الی شن معلق۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پاد آتک، یک مشکے کہ لونجان ات، ہما مشک ءِ گورا تشریف فرما بو۔ فتوضأ فأحسن الوضوء۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم وضو فرمائیں تو بہترین وضو، پہ اطمینان، پہ وشیں، صاف و سلیں، دلجمیں شودگ۔ ثم قام یصلی۔ اوشتات وتی رب ءِ دربار و حضور ءَ و وانگی شروع کو نماز۔ ابن عباس رضی اللہ عنہ فرمان کہ فصنعت مثله، ما ہم ہمے پیم کو، پاد آتک و دست نماز گپت، آتک و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ اوشتات و فقمت الی جنبه، ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کشا اوشتاتوں۔ فوضع يده اليمنى على رأسي وأخذ بأذني يفتلها۔ وتی مبارکیں دستی منی سرا ایر کو، پدا منی راستیں دستی ایر کو منی سرا، پدا منی گوشی گپت و کمکے سبکاں کشتے یا لگاشتے، چونکہ ثم صلى ركعتين، پدا اللہ ءِ رسول دو رکعت وان، ثم ركعتين، ثم ركعتين، ثم ركعتين، ثم ركعتين، ثم ركعتين۔